هلو، اسمي أورو كاجيما وأنا هون تساعدكم بالدورات تبع الشهادة، واليوم رح نحل بروفي 2013 بالفرنسي. زيت الفيديو بتقدروا تلاقوه بالأنجلي. قولوا لرفقاتكم كرمال يعملوا سبسكرايب للشانل تيقدروا يشوفوا كل السيشن. إذا في شي سيشن ما عم تقدروا تلاقوها قولوا لي تساعدكم لاقيها. اكتبوا لي بالكومنت، أوكي؟ إذا عندكم أسئلة كمان اكتبوهم بالكومنت. Deuxième exercice, chauffe-eau. Un chauffe-eau comprend un réservoir d'eau muni d'un conducteur ohmique D de résistance R. Première partie, détermination de R. Partie 1, le conducteur ohmique D transforme l'énergie électrique qu'il reçoit en une autre forme d'énergie. بده يحول الكهرباء لشيء تاني مثل الفر à repasser المكوى أو مثل الأزون أو شيء هيك، يعني كله بده يحوله لشيء سخن. Donc donnez le nom de cette forme d'énergie. في عندها كذا اسم، كل أستاذ بيسميها شيء بس كله صح. يعني إذا قلتوا ريشوفمون مزبوط، إذا قلتوا إنرجي ترميك مزبوط، وإذا قلتوا شالور كمان مزبوط. دونك حاكتب لكم اياهم. انا حاكتب هون شالور، اوكي. اذا قلتوا انرجي ترميك كمان صح، اذا قلتوا réchauffement كمان صح. Deuxième partie, la caractéristique intensité tension, donc donnée par هون le graphe du conducteur ohmique D et l'un des deux graphiques ci-contre figure A et B. Donc عم تشوفوا figure A ou figure B. اثنيناتهم passe par l'origine. Le graphe تبعهم il passe par l'origine, mais la première elle est courbée ou la deuxième elle est linéaire, يعني c'est une ligne. Donc, le partie A, le graphique de la figure A ne correspond pas à la caractéristique de D. Il y a deux conditions. مش بس il doit passer par l'origine, il doit être linéaire, le graphe. Donc, justifié parce qu'il est courbé. Voilà, tout simplement. Montrer en utilisant le graphe B que R est égal à 50 ohms. هلا نحن بالعادة بنعرف بالمات إنه وقت بيكون عندنا fonction linéaire بالمات Y égale à X plus B، وإذا elle passe par l'origine ما في داعي نحط بلس B. دونك دل علي بس اني اجيب مين البونت، لانه انا الايجريك معي اياها هي يو والاكس هي اي، ولانه سيت اون ريزيستانس يعني الوا دوم يو ايجال ار فوا اي، يعني لا بونت سي ار. طب كيف بجيب البونت بالمات؟ بقول بنقي دو بوان، اهين بوان هو 0 0 وتاني بوان مثلا هات لنقي هيدا رح سميهم او بي. بالعاده كنتوا تعملوا y دو بي موا y دو او sur x دو بي موا x دو او، بس بما انه البي هو لحاله بكفي. ليش؟ لانه الاو هو زيرويات، يعني بيطلع بس y دو بي sur x دو بي اللي هي 20 divisé par 0,4. دونك الار هي u sur i. الار بتاخدوا الاي لتاني مال بدل الفوا بتصير ديفيزي u divisé par i. الu divisé par i هي لا بونت، يعني هي y دو بي اللي هي 20 فولت divisé par I. ال 20 فولت correspond à قديش en ampère؟ إذا بتقروها 0,4 أمبير divisé par 0,4 أمبير. بتقولوا لي إذا تلميذ ثاني نقى مثلا 15 divisé par 0,3 كمان صح، 10 divisé par 0,2 كمان صح، 5 divisé par 0,1 كمان صح، أوكي؟ 20 divisé par 0,4 على الكالكولاتريس بتطلع 50 أوم. حأمحي اللوح. دونك لأنه ليكو اليو هي على الإيجريك، الإي هي اللي على الإكس، دونك لا بونت سي إر. رح أمحي اللوح وكفي. Partie 2, consommation du chauffe-eau. Le chauffe-eau fonctionne normalement sous une tension alternative sinusoïdale de valeur efficace de 120 volts. Montrez que l'expression de la puissance électrique, les شو البويسانس تتذكروا كنت دايما قلت لكم انه puissance الفورمول تبعها P égale U fois I، بتاخدوا اول 3 حروف بس بتحطوا égale وفوا، ما في diviser، اوكي؟ Donc, la puissance électrique est P égale U fois I. Consommée par le chauffe-eau et donnée par اوف عطيونا فورمولا جديدة ما في بقلبها إي. طب شو علاقة اليو والإي والآر ببعضهم؟ هي الودوم U égale R fois I. لكن أنا كل ما أشوف إي فيي je peux la remplacer par، باخد الآر لتاني مال بتصير إي égale U divisé par R. كل ما أشوف إي كبها بالزبالة شو بحط محلها؟ كل ما أشوف إي بكبها بالزبالة شو بحط محلها؟ U sur R. ليكو هون في إي بكبها بالزبالة شو بحط محلها؟ U sur R. بس اوريدي أنا عندي U بالفورمول بتركها للU، أنا ما بدي كبها بالزبالة. مين اللي بكبه؟ الإي. Je la remplace par U sur R.
كم صار عندي يو بالنيوميراتور؟ 2. بكتب 2 يو ولا يو او كاري بس يكون في فوا؟ يو او كاري ديفيزي بار ار. هلا نحن مش بس بدنا نلاقي الفورمول اون ديدوير، يعني سؤال ثاني انه الفالور هي هالقد. طيب اليو هن عطوني اياها 220 اللي واصله على الكوندكتور اوميك او كاري. الكاري هو بس لل 220. الريزيستانس ما عندها كاري. الريزيستانس هلا لقيناها هي 50 اوم بالبارتي 1. بعمل على الكالكولاتريس 220 au carré، بعدين بعمل divisé par 50. 220 au carré بيطلع الجواب 48400 divisé par 50 بيطلع الجواب 968. unité للبويسانس اسمه للزلمة وات. اوكي دونك وات. Calculer en kWh l'énergie électrique consommée par le chauffe-eau pendant 5 heures. وما بدهم اياها en جول، بدهم اياها en كيلو وات. كيلو وات هي للبويسانس والار هي للتان. يعني الفورمول للانرجي هي بي فوا تي، لانه من اليونيتي فيكم تحذروا عم بينقلوكم. الانرجي كونسومي رح تكون ايجال بي فوا تي pendant 5 heures. pendant 5 heures يعني ال 5 heures هن سي دان تان. دونك بقول له 968 وات، وانا الوات بدي اياها تضل فوا 5 heures. شو رايكم نعمل الارقام لحالهم اليونيتي لحالهم على الكالكولاتريس؟ 968 فوا 5. 968 فوا 5 تطلع 4840. بس انتبهوا هيدي كيلو وات اور ولا اسا ما حولنا للكيلو؟ اسانا وات اور. كل 1000 وات هن كيلو وات. مثل على الفيسبوك مثلا بتقولوا اذا عندكم مثلا 4.8 كيلو فيوز، او على الانستغرام اوكي وقتها بتقولوا هيك، او فيو. ما بعرف انتم اذا فرنسي ولا انجلي الفيسبوك تبعكم. اوبس سوري. اوكي شو معناتها؟ معقولة 4 أشخاص فاصلة شوي ولا لا؟ هي 4800 بتعملوا فوا 1000. دونك هن 4800 فيو. اوكي دونك إذا بدي أحول لكيلو وات اور بدي رجع الفيرجل 3 مرات لورا. ديفيزي بار 1000 بتصير 4 فيرجل وديفيزي بار 1000 4,84 كيلو وات اور. بس هودي seulement pendant 5 heures par jour. بعدين pendant un mois calculer l'énergie consommée par le chauffe-eau pendant un mois. هلا اللي بيقرا هيدي الجمله ما بيقرا اللي قبلها، بفكر انه بده يعمل فوا 30 جور. بس بالحقيقه le chauffe-eau fonctionne only seulement 15 jours par mois و 5 heures par jour. نحن اوريدي جبنا 5 heures par jour، هسه علينا نعمل لهم فوا 15. دونك l'énergie consommée pendant un mois، بما انه هو ما كل يوم عم بيدوروا للشوف-او، بالشهر عم بدوروا بس 15 مرة. دونك vous dites 4,84 كيلو وات اور. كم يوم عم بدوروا بالشهر؟ بس 15. دونك فوا 15 جور بيطلع معنا كالكولاتريس فوا 15. دونك 4,84 فوا 15 me donne 72,6 كيلو وات اور. 72,6 كيلو وات اور. آخر سؤال هو منه فيزيك. دونك هو أكثر إنه بدنا نشوف إذا بتعرفوا تتعاملوا مع الدولة عم بتقلكم إنه كل 1 كيلو وات اور حقه 100 ليرة. بتعملوا رجل دو تروا، بتقولوا كل 1 كيلو وات اور بده يدفع حقه 100 ليفر ليبانيز. هلا هو قديش إلى كونسومي؟ 72,6 كيلو وات اور. دونك قديه البري اللي رح يدفعه؟ دونك بوان d'interrogation للبري. بعمل ريغل دو تروا ها فوا ها divisé par 1. دونك البري égal 72,6 كيلو وات اور فوا 100 livres libanaises divisé par 1 كيلو وات اور. كيلو وات اور وكيلو وات اور شو بصير فيهم؟ بيروحوا على الكالكولاتريس بدلل 72,6. سوري اوكي. وكيلو وات اور وكيلو وات اور بيروحوا
بدلل 72,6 fois 100 بتطلع 7260 ليرة ليبانيز. هيدا الشيء اللي لازم يدفعه الزبون. اوكي جايز، ها هي كل السيسيون. اذا عندكم شيء بليز خبروني بالكومنت. باي.